سمعي يرام والعين تسمع للورام، قدمي تصفق تارة ويدي تهرول في الثرى. اور یموی بدعتو مز ونی مے آت کات تو سو گو ازک یو زن جشن عید میلاد النبی بدعت چ آت پر چ اگی نیون ون کی یش بدعت حسن بین چ یون دلائل پیش کرن با حق دلیل چ یون صحیح بخاری اندر پیش کرن کی ہم ساتن ابو لہب مود قصاص نبی کریم صلی اللہ علیہ وسلم ہم دشمن ابو لہب ہم ساتن مود ام پتہ چی کمس تام شخص خوابس مز یون پتہ چی شخص ونن ث سیا معامل کور اللہ تعالیٰ دپان یعن پہ بہت نش جدا گوس یعنی یعنی پہ تہ نش دراس مودس تب پہ قرار زہیں آمت تیوت عذابس اندر مگر اکہ دہ قرار ملن یم اوجود کن تھوڑا بہت آب یا بی یم سشن امی سم راحت ملن کی مے کورمت یم سات نبی کریم صلی اللہ علیہ وسلم ہند تذکر یم سات میون باپتر محمد زاو صلی اللہ علیہ وسلم پتہ آئے سا لونڈی ام صوبیا اس ناؤ سہ آئی ابو لہبس نش دس تم نا چوسے ہند دود پتہ چون میون یوت دود تم کورس اشارہ ات پہ مطلب ز گئی ات خوشی مز آزاد دپان چھس یہ اشارہ کور مے یم ہند سی امی سم تھوڑا راحت ملن ات پہ آئی دلیل بنان دبک ابو لہبن منو میلاد ام موجود ملے تمس راحت تہ کیا چھو میلاد منان جواب سون ام موجود منا کی ابو بکرن منوت رضی اللہ ون یہ منا ابو لہب اور امزن ہند اشار دن تمہن امزن متعلق فرما رب العالمین تبت یدا ابی لہب متب ہلاک گو ابو لہب بیس امجد تیس اتھے پہ بیاہ اقام جواب اس ات بارس من اگر خواب دلیل بناوی مسلمانو کی دھوکہ دن مولوی صاحب ہتس خواب وچو خواب چھ حقیقت آسن خواب چھ خواب آسن خواب چھ حجت صرف پیغمبرن ہند کیاز یل پیغمبر خواب وچھ سو آسن وحی اللہ تعالی سن طرف باقی اگر کانہہ تہ یی دھوکہ دی یچھ پیر صاحب یون یل تمن کیا خرچہ مکلی پتہ یون کانس یس زن تھوڑا عقید کن آس کمزور آز وچھ مے چون مول خوابس مز بڑ ناراض اس کیاز حض ثن نہ کہین سوزن تمس ون کیا چھ مے کرن ون چھ ختم پڑھن اس لیے بدترم گئی کڑ بس کمزور دن پز پہ شاید یہ خواب چھ دلیل آسان اور یہ خواب اس ون نش کہ ابو لہبن ون پتہ پتہ ہسا ملے مے رات تم چیز سی یہ خواب نہیں پہ عمل چھ کرن سی خواب کر بہ یتس بیان تمن انسان یم جشن میلاد دلیل چھ دون خواب اور یم یمو خوابو سی متاثر گسان چھ تم وچھن خواب کم کم چھ کتابن اندر آمت لیکھن کتاب چھ تاریخ بغداد یہ کتاب چھ اس نش موجود یم صاحبس وچن آس بہاوس حوالہ تہ خواب کیا ون ون ات راوی امس ناؤ محمد بن حماد دپان مے وچھ خوابس اندر حالانکہ خواب کھا حقیقت چھ الگ اور اس دپان یت کٹ نہیں یہ خواب قابل حجت تتھے کٹ چھ یہ ابو لہب سند خواب تہ قابل حجت ام مز ہیک نہ تیل دلیل نیرت یہ دپان رایت النبی صلی اللہ علیہ وسلم فی المنام مے وچھ خوابس اندر نبی رحمت صلی اللہ علیہ وسلم فقلت یا رسول اللہ ما تقول مے کور عرض تہ کیا ونان فی النظر فی کلام ابی حنیفہ و اصحابہ تہ کیا ونان تات بارس مز یہ امام ابو حنیفہ رحم اللہ چھ اس فکر دون یہ تمو مسائل کر بیان بیت تم سندو ساتھیو کر بیان تم ہکوا حض عمل مز انت تمن پہ ہکوا عمل کرت وچھو خوابس اندر کیا اور جواب دپان انظر فیہا و عمل فی علیہا بکر حض تمن پہ دما بہ نظر بہ کر تمن اقوال پہ عمل یم زن امام ابو حنیفہ رحم اللہ دی دپان اوڑا جواب ترے لٹ فرمو نبی کریم صلی اللہ علیہ وسلم لا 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 ہرگز نہیں اتنے تمن پہ عمل کر یہ خواب یہ تک دپیو ہے یم کیا لوگ بنو یہ خواب یم چھ قابل حجت کیا امام ابو حنیفہ رحم اللہ شاہ اس نزدیک تہ محترم یہ تو تک بدل معنی نہیں وات مان مسئلہ اندر دپان مے کور بے یارس اگر آس بہ تہندین حدیثن پہ عمل کر تہندین صحابین ہندین حدیثن پہ عمل کر تہ کیا ونان تات بارس مز نبی کریم صلی اللہ علیہ وسلم فرموس نام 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 ترے لٹ فرموس آ تمن پہ کر عمل حد
حدیثن پیٹھ کر عمل، صحابہ ہندن اقوالن پیٹھ کر عمل. یہ چھ خواب، اگر خواب حجت بناؤن تیل گو یہ خواب تھی حجت بناؤن تیل مکلی سوری تھی سی. اتھے پاس بیاکھ اکھ خطرناک خواب، بس ونس مز کھوچن یہ الفاظ، یہ باضابط کتابن اندر لکھنا آمت. مناقب الامام اعظم کی کتاب ابن بزار الحنفی امو سے کتاب لیش مز آت اندر سے یہ واقعہ کرن نقل. دبن امام ابو حنیفہ رحمہ اللہ خواب وچن، خواب کیا وچن تم ثائے تات حجرس اندر یت مز دفن کرت نبی رحمت صلی اللہ علیہ وسلم، اور یہ مشہور خواب. اور امی چیز بنا خواب چھ خواب یاسن چھ حقیقت آسن. امام ابو حنیفہ رحمہ اللہ دپن بچاس اندر اتے چھس دامنس اندر سمراون نبی کریم صلی اللہ علیہ وسلم ہز اڑج مبارک، نعوذ باللہ تہذ اڑج مبارک چھس سمراون حلبس اندر. یہ چھ خواب وچھن امام ابو حنیفہ رحمہ اللہ. اگر خواب حقیقت چھ تیل کیا بن تمس انسانس، تیل امی مطلب نعوذ باللہ نعوذ باللہ کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم میچ سیت میچ گمت، نعوذ باللہ من غضب اللہ. سون عقید کہ تت زمین پہ تہد جسم اقدس حرام، سہ امانت تتھے کٹ اتھ کٹ تم تات اندر دفن آئے کر قیامت تام روز تم تحالت حالت اندر. اس خوابن پہ بروس کران تمس نزدیک تیل یہ خطرناک مسئلہ، اس لیے خوابن پہ ایسو نا بروس کران پتہ یتھن مسائل مز